واو زبر تا وت، تا زبر تا وت، را ألف مد زبر را، همزة زر إي، با زر بي، والترائب. واو زبر نون ون، نون کړي زبر نه، ون شین درشي، ون شي، طوا کړي زبر طوا، ون شي طوا، تازر دي، ون شي طواتي. واو زبر نون ون، نون کړي زبر نه، ون زارزيزي، ون زي، عين کړي زبر ع، تازرتي، ون زيعاتي، والترائب، والناشطات، والنازعات. واو زبر سين وس، سين کړي زبر سا، وس بازر بي، والسابي، حا کړي زبر حا، تازرتي، والسابحات. فا زبر سين فس، سين ألف زبر سا، فس بازر بي، فالسابي، قاف کړي زبر قا، تازرتي، فالسابقات. فا زبر لام فل، ميم پشمو، دال زبر با دب، فالمدب، بازر بي، فالمدبي، را کړي زبر را، تازرتي، فالمدبرات. والسابحات، فالسابقات، فالمدبرات. تا پیش با توب، لام زبر سين لس، توب لس، سين زبر سا، را ألف مد زبر را، همزة زر إي، را پیش رو، توب لس سرائر. فا زبر فا، ميم زبر ها مه، فمه، هازر هي، فمهي، لام زير لام لل، فمهلل، كاف کړي زبر کا، فازر في، را زير ياري، نون زبرنا، فمهل الكافرين، تبلى السرائر، فمهل الكافرين. با پیش لام بول، با زیر لام بل، خا پیش نون خون، بالخن، نون زبرنا، سين زير لام سل، بالخنسل، جيم زبر جا، واو ألف زبر وا، بالخنسل جوا، را زير لام رل، كاف پیش نون كن، نون زبرنا، سين دير سي، بالخنس الجوار الكنس. همزة زير ها إه، دال زير دي، إه دي، نون زبر صاد نس، صاد زير سي، را ألف زبر را، اهدنا الصراط، طوا زبر لام طول، ميم پیش سين مس، تا زبر تا، قاف زير ياقي، مستقي، ميم زبر ما، مستقيمة، اهدنا الصراط المستقيم.